سلامتنا تقبلوا أبستفلالي كرنات عالم بمخان مربات بوليس هافد مونا تيفي عم كتتال اتركبوا كرة تعذبتنا كميك أنهم إذ مدب بوليس هافد مونا تيفي إذ مدب نقعت هزبي أب جبناتنا فتتحون أتكروا السرح بوليس أو مدبيو نمك تسالكم بخبر إن عدمكو بتفلا من مدب نازخونة زينا بوليس كان قدم سلام تعذبتي مدبات بوليس أبهد مونا تيفي كما يتغنيو نلومي استدالوه زينا بوليس حزلكم قريبا زلخو تسفيت قبل ميكايلي فلما بقندنا دتاتو جمر وديقو استرخبا كلتشحن 7 يورون وانو تركبو كاب بتكريستيان سان فرانشيسكو لعل 2 كيلوغرام ورقن باتيرا وصاي هاجراتن سرقه طرطور اب تحت قططر بوليس وحيلو أزازي قداماي مدبر بوليس زوا ماكل مس أبالات كوماو بوليس نايت كبابي ركبا كايدو أبالات ماكلاي بيت صحفت بوليس إيرترا دم كمز لقسو تقليزو بوليس حبرات إمارات عرب بقبنات بلشونا خدلن زتصنحه بانجلاديشاوي كمز غيده أفليتو بوليس باكستان نوالتشع تعمد قلعة توكيسو زغتله أبال بوليس كمز غيده أفليتو بمتفا كل 100 مليون يورو كدلت صنحه فرنساوي بمتحبار انتربول تتحيزو بوليس نيجيريا برت عاتقهم بغونس كسرقو سرخبو 3 طرطرات قيدو زي خبركم تعذبتنا كندنات بتاع زيناهم كتكاتاتولو صنيحهم زرزراتي السعب نباري دعارو باولس زوا ماكل موسى امانيل جبري وسبهاله ود 41 عامت منسي اب كبابي بيت صحفت إيميغريشن وديقو زرخبو 270 يورو ناب قداماي مدبر بوليس زوا ماكل كم زركبو كابت مدبر بوليس زبصحنا حبريتا غليصوم ازي جبار سناي نتي ساعه 10 فرقان قدم قطري او وشت بوستا اتيو زرخبو يورو اب وانو نابت مدبر بوليس كم زركبو تحازي اكزيبيت سبحات زولدين دمص بوليس حبيروم وانا ገንዘብ ወደ 53 ዓመት ዮናስ ዞሪሁን መብራቱ ዝተባሃለ ነባር ጀርመን ኮይኑ ገንዘብ ከም ዝጠፍኦ ድሕሪ 2 ሰዓት ናብቲ መደበር ፖሊስ ከመልክት ከም ዝመፀ ዝሓበረት ተሓዚ ኤግዚቢት ኣብ ቤት ጽሕፈት ቆንስላዊ ጉዳያት ሕሳብ ንምኽፋል ቁጽሪ ገንዘቡ ኣመዝጊብዎ ምንባሩ ብዛሃቡ ሓበሬታ መሰረት እቲ ዝተመዝገበ ቁጽሪ ድሕሪ ምምጽኡ ናቱ ምዃኑ ተረጋጊጹ ክርከቦ ከም ዝኽኣለ ኣረዲዩ አረካብ ተኸታታሊ ድምጽ ፖሊስን መደብ ህዝብን ፖሊስን አብህድ ሞናቲቭን ከምኡን አንባብ መጽሔት ህዝብን ፖሊስን ምዃኑ ተቂሱ ዝጠፈ ገንዘብ ይኹን ንብረት በመንገድ ፖሊስ ናብ ዋናታቱ ዝርከብ ምዃኑ ስለዝፈልጥ አቢድ ዋኑ ንኽበጽሕ ከረክቦ ተደሪኸ ክብል ተዛሪቡ ዋና ገንዘቡ በገባር ሰናይ አመደበር ፖሊስ ተረኪቡ በመጽንሑ ልዑል ሓጎስ ከም ዝተሰምዖ ዝገለጸ ስብሓት ዘወልዲ ኣብ ትዕለት ንኣረካቢ ብምጽዋዕ ኣዛዝን ሓላፊ ምክልኻል ገበንን ኣብ ዝተረኽብሉ እቲ ናይ ምርኻብ ስነ ስርዓት ከም ዝተኻየደ ገሊጾም ኣብ መወዳእታ ተሓዚ ኤግዚቢት ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ስብሓት ዘወልዲ ዋና ገንዘብ ንኣረካቢ ስለቲ ዝፈጸሞ ሰናይ ተግባር ብልቢ ድሕር ምምስጋን ብመሰረት መምርሒ ፖሊስ ኤርትራ 10 ሚእታዊት ከም ዝሃቦ ብምግላጽ ዘይናትካ ዘይምድላይ ባህሊ ብኩሉ ዜጋ ክሰዓብ ኣዘኻኺሩ ናብ 23 ሚያዝያ 2026 ኣብ ዘውግሕ ለይቲ ካብ ካቶሊካዊት ቤተክርስቲያን ሳን ፍራንቺስኮ ኣስመራ ልዕሊ 2 ኪሎግራም ወርቂ 1880 ፓውንድ 1825 ዩሮ 1500 ዶላር ኣሜሪካ 100 ዶላር ካናዳ شح نافان لعل 10 كاردات موبايلن زسرقه طرطور بمتحبار حزبن مكتتال بوليسن كم استتحزه كاب بوليس وماكل زرخبنايو حبريتا افليتو نت ጉዳይ ዘጻረየ መርማር ገበን ፖሊስ ወማከል ንልኡኽና ኣብዛሃቡ ሓበሬታ እዚ ቀሺ ብርሃነ ሀብተጽን በይን ዝተባሃለ ወድ 36 ዓመት ጦርጦር ናብ ቀጽረት ቤተ ክርስቲያን ዘሊሉ ድሕር ምእታው ንመስኮት ቤት ጽሕፈት ቤተ ክርስቲያን ብጎነጽ ብምስባር ካሳፎርቶ በመፍትሕን ካቻቪተን በመኽፋት ንዝተጠቕሰ ወርቅን ባጤራታት ወጻኢ ሃገራትን ሰሪቑ ከም ዝተሰወረ ገሊጾም بزاكبو مرتعتاتن حبريتاتاتن مكتتالهم كم زغتصلو زحبره مرمار ገበን عبدالحي فلما حنت سرحتኛ حسابن ቆሞስ ቤተ ክርስቲያንን ከም ቀዳሞት ጥርጥራት ተቀይዶም ከም ዝነበሩን ኣብ መስርሕ መርመራ ግና ዝኾነ ዝተረኽቦም መርትዖ ስለ ዘይነበረ ካብ ቀይድ ከም ዝተፋኑ ኣረዲዩ እቲ መርማሩ ወሲኹ ተሰዊሩ ንዝነበረ ፈጻሚ ገበን ንምሓዝ ምስ መሳርሕቱ ምክታሎም ከም ዝሕየሉን ድሕሪ ሓደ ወርሒ ኸኣ ክትሓዝ ከም ዝኽኣለን ጠቒሱ እቲ ሰረቆ ወርቅን ልዕሊ 5000 ባጤራታት ወፃኢ ሃገራትን ገለ ክፋሉ ኣጠፋፊዎ ክጸንሕ እንከሎ
اتزبزح جن عبد باروا أبزركب منبر بيتو أقميتو خمس سنحن بإكزبيت تتحيزو كم زلون أبرهوم تورتور والفوق مار كم زنبرون موقع مرجنزم مساند ما نتجبن كفتمو كم استدر رخم بمتكاس أقدمو أب ساعات كاتري نابت سركز فتملو بيت صحفت اتبيت كريستيان متيو مصنعتي كم زكايدا حبيرو نسوسيغو بمسكوت نخاتون كاسا خفيتون غسرقن كم زي تصقمو بمغلاط بتزرخبو نبرت حليف اللينا بله بوليس كحزوم خالو كم زسنبدون ابتن بوليس تهابو قال مغلاصو ارديوم اموداتا حلاف مرمرا جبن بوليس زوا ماكل ميجر تسفاهوني اب ابيات امنت زفصوم جبنا سرقن مكلخال نبرتن ገንዘብን አው ህስቦታት ከቀመጥን በጽኑዕ ክዕጽን በመዘኻር ህዝብነቶም እከይ ተግባራት ዝፍጽሙ መዳናገርት ሰባት ከሰብህለሎምን ንዝጠርጠሮም ድማ አብ እዋኑ ንፖሊስ በመሕባር ከቃልዖም ከም ዝግባ አተሐሳሲቡ ቀዳማይ መደበር ፖሊስ ዘዋ ማከል ምስ 38 አባላት ኮማው ፖሊስ መምሕዳር ከባቢታት ሓርነት ሜዳ ኤርትራን ገለ ክፋል መምሕዳር ከባቢ ጸጸራትን አብ ምክልኻል ገበን ዝተሰላሰሉ ንጥፈታት አመልኪቱ ርክብ ከም ዘካየደ አብቲ አኼባ ዝተሳተፈ ልኡኽ ድምፂ ፖሊስ ሓቢሩ ልኡኽና ወሲኹት ብ6 ሰነ 2026 ኣብ ኣዳራሽ ናይቲ መደበር ፖሊስ ተኻየደ ርክብ አዛዝ ናይቲ መደበር ፖሊስ ኮርፖራል ቡጻ አምላኽ አንደ ብርሃን ቀዳማይ መደበር ፖሊስ 19251 ብዝሕ ነባሮ ከም ዝቆጻጸርን ን24 ሰዓታት ንህዝቢ አገልግሎት ከም ዝህብን ብምጥቃስ ኣብ ቀዳማይ ርብዕ ዓመት ናይ 2026 ኣብ ንኡዘባ ማእከል ከተማ ኩነታት ጸጥታ ርጉእን ዝኾነ ዘሰክፍ ተርእዮ ገበናት ከም ዘየጋጠመን ምሕባሩ ገሊጹ ሓሓሊፍካ ዝረአዩ ገበናት ስርቂ ካብ ገዛን መኪናን ከትርብ ዘይብረት ስርቂ ብሽክሌታ ብቸክ ምትላልን ዝኣመሰሉ ገለ ካብቶም ክጥቀሱ ዝኽእሉ ምዃኖም ተሓላፊ ብምንጻር ኣብ ምትላል ቸክ ዝረአ ምድንጋራት ዝያዳ ጎሊሑ ስለ ዝረአ ከም ኣባላት ኮማው ፖሊስ ነቶም ኣብ ናይ ባንክ ሕሳቦም እኹል መጠን ገንዘብ ዘይብሎም ክነሶም ደይ መደይሎም ቸክ ዝቆርጹ ህዝቢ ክነቕሓሎምን ክጥንቀቐሎምን ምእንቲ ክጉስጉስሉ ከም ዝተላበዎም ልኡኽና ሓቢሩ ኣብ መወዳእታ ትርክብ ዝተሳተፈ ሓላፊ ምክልኻል ገበን ፖሊስ ዘዋ ማእከል ሜጀር ከሰተ ደባስ ስጥመት ኣባላት ኮማው ፖሊስን ቀዳማይ መደበር ፖሊስን ከም ዘለዎ ክቕጽል ከም ዝግባእ ብምሕባር ኣባላት ኮማው ፖሊስ ሲቪል ዝተኸድኑ ፖሊስ ብምዃኖም ኣብ ከባቢኦም ዘጋጥሙ ገበናት ይኹኑ በደላት ብቁልጡፍ ብምሕባር ንፈጸምቲ ገበን ኣብ ሕጊ ከቕርቡ ስልጣን ከም ዘለዎም ተገንዚቦም ምትሕብባሮም ምስ ፖሊስ ከሕይሉ ተላብዩ አባላት ማዕከላዊ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ በንጣብ ሰብአውነት ደም በመልጋስ ህይወት ነድሕን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብምኽንያት 14 ሰነ መዓልቲ ወለንታውያን ለገስቲ ደም 11 ሰነ 2026 ኣብ ሃገራዊ ማዕከል አገልግሎት ባንክ ደም ብምኻድ ደም ከም ዝለገሱ ካብ አባላት ኮሚቴ ልግሲ ደም ፖሊስ ኤርትራ ዝበጽሐና ሓበሬታ ገሊጹ አባላት ፖሊስ ኤርትራ ከም መቀጸልታ ናይቲ ኣብ ዓመት ክልተ ግዜ ብስሩዕ ተወዲቦም ዘካይድዎ ልግሲ ደም ብስእነት ደም እተሓልፍ ህይወት ክትህሉ የብላን ካብ ዝመንቀልዩ ሰብአውነት 40 ከረጺት ደም ከም ዝለገሱ ጸሓፊ ኮሚቴ ልግሲ ደም ማዕከላዊ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ መብራህቱ አብርሃለይ ገሊጹ ወደብቲ ናይ ዝልግሲ ደም ዝኾኑ አባላት ፖሊስ እዚ በአባላት ዝትግበር ዘሎ ቀጻሊ ደም ናይ ምልጋስ ንጥፈታት መርአያ ናይቲ ህዝቢ ኤርትራ ዘለዎ ብሉጽ ናይ ልግሲ ክብርታት እዩ እዚ ተበጺሒ ዘሎ ዝምስገን እኳ እንተኾነ ካብዚ ዘለዎን ላዕሊ ክስጉም ትጽቢት ኣለና ድሕር ምባል ኣብ ዝመጽእ ዘሎ ወቕቲ ክረምቲ ምስ ምዕጻው ትምህርቲ ዋሕዲ ደም ንኸየጋጥም ኩለን ትካላት መንግስቲ ማሕበራት ብፍላይ ድማ ህዝቢ ደም ብምልጋስ ሰብአውነቶም ከረጋግጹ ተላብዮም ዝኸበርኩም ተዓዘብትና ዜና ውሽጣ ሃገሪኩም ክትከታተሉ ጸኒሕኩም ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ዜና ወጻኢ ይስዕብ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሕቡራት ኢማራት ዓረብ بجبنات بالشونا كدله خمس سنة نزجلته حدا بنغلاديشاوي نبر بعد سلطان بمتحبار أهجرا ود بوليس أب تحت كأيدي كم زأتوا عفليتهم لعلو سب مزت منيستري أبزهبوا حبريتا بوليس نتي كابل تشعن 10 كساب كل تشعن 20 أبز نبر أوان كم لعلواي أزاز بوليسن دايركتور جنرال تأتتا بنغلاديشن بمخان زجلجلة بنازير استبهله نبر بعد سلطان أبجزي سلطانو منشو كابي مخانو زي فلت حبتي بمدلابو كمون بزي حقاو زور جنزبن مفبراخ سنداتن كس قريب له سمو أبزرزر أسمات تدليتي قبنياتات سفيرو بإنتربولن بوليس بنغلاديشن كدله متنحو قليتهم
بزي كازت بعال سلطان نبر أب عمر سلطانو مسكتلتن سبعوي بدلاتن زتحاز جهساتي فتسم منبارو وسيخم زملكتو توم سبمزي زاقيت مزقبن متأسار زلوهم أستات 95 كستات قريبو ملوم هلاوهم آرديوم أهاب كلتا شحن 24 أبتا هاجر بوليتيكاو مقيرو دحر مخساتو بتنبر بعال سلطان نزتفتسمو قبنات برشونا بزملكس سخايرة مرمرا كم زنترو طورطور نمنبر سلطانو تتقيمو كاب دبي ناب بنغلاديش تستلمو منبارو قليصوم صبصبات كم زملكتو بنغلاديشن حبرات امارات عربن بستفلالي قبنات نزطرطرو زيغاتاتن كابن نابن كلتين هاجرات نمستلام زخلن سمم اب 2024 تفراري منبارن يفلات بوليس باكستان نحانت زيغنت أستراليا كم زلوا استقلت قالت تشعت عامت هتان بجيجا توكيسو زقتله أبال بوليس كم زغيده عفليتهم سمزي بوليس باكستان نتفصام عمل كيتوم أبزهب وحبريتا إذا هانيا أحمد سبهلت قداي مستدرا بيتا بمخان أب أوراجا بونجاب نزغمتو مغربان مبصح دحر ممصا برات زعاتقو قجلة كترتي حدقا كم زودقو من حيزموان زنبرو سلمات بتوم كتارو أبز زرفلو زنبر اوان دما هاندبت أبالات بوليس نابت بوتا بممصام أمونقوم بستقبر من لوات توخسخا أبلعلي تاقولعا نايموت أبلعلي ولاديان حوان دما أكلاو مقداتي كم السعبة حبيرم نتأنكت قتلت عمل كيتوم توم سب مزو وسيخوم أبزهابو مبرهي توم سدرابيت توخس الدحر مجمارو بمكينا كابت بوتا كهدمو أبز فتنولو أبالات بوليس كترتي مسيلومون بجيجا نبتا مكينا أدراغات آيت كم ستوكوسون كم سعبينو دما تحادقا كم زقات أمن أفليتوم وحد ساعتات دحر تفصامتهم كترتي كاب أبالات بوليس بستفنولهم متقعتي كم استغتلو زنتصرو صبصبات بوليس تهاجر نقداي قتلت زهصان زملكت مرمراتات جميرو كم زلو تفليطلهم بناي حاسوت فاينانساو تكال نسبركي أدناغيرو 200 مليون يورو زتافافه 33 عمز زعرمي فرنساوي أتكبر تحقي منقس فرنسا مس أتكبر تحقي تركن انتربولن بمتحبار دحر زمحلالفو ناي مقيد تأزاز مالت ريد نوتيس بإميغريشن تايلاند أب كتما بانكوك كم ستحازة سمزت تكال قليصهم إذن حيالو أوارح كاب كيدي أمليتو تصنحة تدلاي بأتو دوغان زفلت مخانو وسيخوم زغلطو توم سبمزي فاينانساو تكالو عابي مقصب كم زركبون زيغاتات سفلاليا هاجرات بمأمان نزو فرو 200 مليون دولار أتفافيو كاب تهاجر دحر مسوارو كاب تحتاتنت نمملات أبدوباو مبراق إيسيا تحابيو كنبر كم تصنحة عرديوم بمسرت حبريتا أتكبر تحقي منقس فرنسا أتو دورغان أمربب حبريتا انتربول بستمحلالفة ناي مقيدت إزاز كدل زخالة باشحات زقصورو قدايات متلال جنزبهم كم استبلعو كستات كمسروتو الدحر مجماروميو بمسرت حبريتا أتكبر تحقي منقس فرنسا أتو دوغان أمربب حبريتا انتربول بستمحلالفة ناي مقيدت إزاز كدل زخالة باشحات زقصورو قدايات متلال جنزبهم كم استبلعو كستات كمسروتو الدحر مجماروميو نوصيت مرمران ايتوم زقربو كستات أملكيتوم أتكبر تحقي أبزهابو حبريتا أتو دوغان أبز مسروتو زي حقاون متاللن فاينانساو تكالو كاب حدث سبركي زرخبو جنزب نتوم زقدمو عماويلو إنا خفلز خيد زنبره متالل دا أمبر جنزب أوافيرو مقصبات زخعبت أوفار كم زي نبريهم زقلتو إميغريشن تايلاند مس إمباسيتات سفلاليا هاجرات بمتحبار دحر زكايرو مكتتال أتو دوغان أبرئ كتما بانكوك تايلاند أبزركب أزي مچو منبر غزو كم ستحازة وسيخم زحبرو سب مزت تكال أبيتو ببعينتن موبايلات كبرات ساعتاتن سفلالي فاينانساو حساباتن كم زرخبو بمقلات وتم سندات فرقبن نزخونة استحابة مليونات أب مقلع وتاو قدك هلوهم كم زخل حبيرم أبتهاجر زركبا إمباستات بوغنن منقس تايلاند تدلاي قبرنيا أمحز نزر آيو تقداسنتن قلتف سقمتن مسقانن أغريبا أتو دوغان بستمسرتلو كس فاينانساو متلالن متففان نبهاجرو زستلملو منقدن مسلات حقاو مسرح تجميرو مهلاو تسبتسابات ينتصروم ناي موداتا زينا بوليس أبكتما أوغان نيجيريا ناي بينهم أملوخوت كمزلوهم سقلتسو سلسة أبالات حدث الرف بجلة برد عاتقهم أبقونات أو سرقيد دحرمو وفارهم بستغاير لهم مكتتال أب تحت كيد خمزاتو أفنيا بوليستا كتما أولوسي باباسي أفليتو اتي أفنيا وسيخو تورترات أب كيد كأتو زغالو أب أغو أوين
ሞወየን ዋሮዋን ዝተባህለ ከባቢታት ከተማ ኦጋን ብቀጻሊ ድሕሪ ዝተኻየደ ሓያል ምክትታልን ዝተረኽበ ጭቡጥ ሓበሬታን ምዃኑ ጠቒሱ ሓደ ካብቶም ቀንዲ መራሕቲ ናይቲ ጥሩፍ ጉጅለ ዝኾነ ወዲ 26 ዓመት ጥርጡር ኣብ ሞወ ክትሓዝ ከም ዝኸኣለ ገሊጹ ኣብቲ ዝተኻየደ ስርሒት ንብረት ስርቂ ዝኾነ ሓንቲ ሞተር ብሽክሌታ ዋጋ 650,000 ባጤራት ሃገር ዝግመት ጀነሬተርን ሞደሻን ክትሓዝ ከሎ ጥርጡራት ዝወጠንዎ ሃይማኖታዊ ጥሩፍነትን ሓደስቲ ናይ ምምልማል መደብን ድማ ብቐጻሊ ሳላ ዝተኻየደሎም ምክትታልን ዝተኣከበ እሙን ሓበሬታን ክቁፀር ከም ዝኸኣለ ተኣፈኛ ወሲኹ ኣረዲዩ ንሱ ወሲኹ ቶም ኣብ ቀይዲ ዝኣተዉ ጥርጡራት ካልእ መርበባት ከይህልዎም ንምርጋጽ ዕቱብ መርመራ ይቕጽል ምህላው ብምጥቃስ መስርሕ መርመራ ድሕሪ ምጽፋፉ ጥርጡራት ጉዳዮም ናብ ዝርኢ ቤት ፍርዲ ብምቕራብ ዓስቢ ገበናዊ ተግባራቶም ክረኽቡ ምዃኖም ሓቢሩ ሓላፊ ህዝባዊ ርክባት ፖሊስታ ከተማ ኣብ ዝሃቦ ተወሳኺ ሓበሬታውን ገለ ካብቶም ዝተታሕዙ ጥርጡራት ብሞተር ብሽክሌታ ንዝጓዓዙ ዝነበሩ ክልተ ሰባት ኣብ ኢዶም ሒዞሞ ብዝነበሩ ሞደሻ ኣብ ርእሶምን ካልእ ክፋል ኣካላቶምን ከቢድ ኣካላዊ ጉድኣት ብምውራድ ነታ ሞተር ብሽክሌታ ሒዞማ ከም ዝተዓዝሩ ኣብ እዋኑ ኣብ ቦታ ፍጻመ ገበን ዝረኽቡ ኣባላት ፖሊስ ከም ዝሓበሩ ገሊጹ ኮሚሽነር ፖሊስ ከተማ ኦጋን ቦደ ኦጃጁኒ ብወገኑ ኣብቲ ስርሒት ዝተሳተፉ ኣባላት ፖሊስ ንዘርኣይዎ ኣድማዕ ስራሕ ድሕሪ ምምስጋን ሰላምን ጸጥታን እታ ከተማ ንምውሓስ ህዝቢ ኣብ ጎኒ ፖሊስ ብምዃን ቁልጡፍ ሓበሬታ ክህብ ተናቢዩ ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ዕለት ዝተዳለወ ዜና ፖሊስ በዚ ተፈጺሙሎ ምስ ተረፉ መደባትና ንሓድገኩም ብወገናይ ሰሰናየ Samata, fiteta, samata, samata, fiteta, samata. Police, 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 ado, sumata, sumata, sumata. Police, police, ado, sumata. Police, police. ዝኸበርኩም ተዓዘብትና ኣብ መደብ ካብ ሰነዳት መርመራ ዘለና ዛዕባ ኣብ ካቶሊካዊት ቤተክርስትያን ሳን ፍራንቸስኮ ኣስመራ ንዝተፈጸመ ስርቂ 2 ኪሎግራም ወርቅን ናይ ወፃኢ ባጤራታትን ብዝምልከት ምስ ጥርጡር መርማሪ ገበን ሓላፊ መርመራ ገበን ፖሊስ ዞባ ማእከልን ከምኡውን ቆሞስ ቤተክርስትያን ሳን ፍራንቸስኮ ዝተኻየደ ቃለ መጠይቕ ስዒቡ ከቕርብ እዩ ሰናይ ምክትታል بعشران سلستن ميازيا 2026 አንጊሆም ናብ ስርሖም ዝኣተው ቆሞስ ናይቲ ቤተክርስትያን ኣባ ክፍሌስ ገብረ ስላሴን ጸሓፊቶምን ዘይንቡር ፍጻመ ተዓዘቡ ካሳ ተኸፊቱ ኣብ ውሽጡ ዝነበረ ወርቅን ናቕፋ ዝርከቦ ባጤራ ወፃኢ ሃገራትን ድማ ተዘሚቱ ጸንሖም ስለዚ ስርቂ ከም ዝተፈጸመ ብምግንዛብ ጥርዓኖም ናብ ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ኣቕረቡ ሻድሻይ መደበር ፖሊስ ኣብ እዋኑ ኣብ ቦታ ፍጻመ ገበን ብምርካብ مرتعو زخونم أسرات بملعلن زتفلاليو حبريتات بموسادن نبوتو تمولسو نافلوت أودما تبتابوم نابوليزو ماكل أقربوم حلافي مرمراغبن بوليزو ماكل ميجر تصفاوني مس أبالاتو نبوتا فتسامغبن دحر مبتاح فتسامغبن مركاب عتوب صعرن مكتالن كمزدلي بمئمان ناي سراح ممرحي أما حلالفه نتقداي كتصاري استمزز أبال مرمراغبن بوليزو ماكل عبد الحي عبد الرحيم مس أبالات سايبراوي مرمراغبن بمواعد من فتسيمو كهوني خل بخمي نزبلون كالوت حطوتاتن مملاس حسابنا حساب توهابو اتي ورقي نعسران شوعاتن عمتات أبانك تأميتو دحر متناح ناقولقلوت تي بيتغرسيان نخوعل بعسران حادن ميازيا قلتشحن عسران شدشانيو كابانك خمزوات تغيرو أو وش تقلت معلتات كسرق مخالو دايما دايلكا استقبر خيكون بزنبرة ترطارة حانتي سراحتين حسابن قوموس نايت بتغرسيانن اب تحت قيدي آتيوم كم زحطوتو تقبره أم مسرح مرمراغن كابزوم اب قيد زاتو طرطرات فتسيمومو زبل مرتعاي ترخبن سلزي كالا أنفتاتن تخولتاتن اب قمت زاتو لعل تعارن مكتالن أبالات بوليس كتسلا دحرينا أستاد حادو ورحي تعار خا طرطر كتحاسك على
ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ኣብ ዝተኻየደሉ መርመራ ንኹልቲ ዝቐረበሉ መርትዖታትን ብጭብጢ ተሰነየ ሕቶታትን ፖሊስ ክሰጉር ኣይከኣለን ፈጻሚ ባዕሉ ንሱ ምዃኑ ከዓ ተኣመነ ጥርጡር ቀሺ ብርሃነ ሃብተወፅን በይን ዝተባሃለ ወዲ 36 ዓመት ኮይኑ ኣድራሽኡ ድዋርዋ እዩ ንሱ ኣምኖ ዞባ ድዋርዋ መንፈሳዊ መምህር ብምዃን ወርሓዊ ደሞዝ ዝኽፈል ዝነበረን ኣብዚ እዋን እዚ ድማ ኣብቲ ንኡ ዞባ ኣብ ዝርከብ ቤተ ክርስቲያን ቅዱስ ሚካኤል ኣገልግሎት ቅዳሴ ክህብ ዝጸንሐ እዩ ጥርጡር ቀሺ ብርሃነ ልማደኛ ተቋማሪ ብምዃኑ ቁማር ንምጽዋት ካብ ድዋርዋ ናብ ኣስመራ ይመላለስ ነይሩ ንሱ ካብ ቤተ ክርስቲያን ምስራቅ ብሕጊ ዝሕትትን ዓብዪ ሓጢኣትን ምዃኑ ኣይስሕቶን እዩ ብኸመይ ደኣ መሪፅዎ ካብ ልሳኑ ንከታተል ቀንዲ መእተውየ እኳ ካብቲ ዝነበርክዎ ስራሕ ዓለም ምስ ሓደ መርዓዊ በረኸት ዝበሃል ኣብ ድዋርዋ ኣብ ዕዳጋ ብዕራይ ማለት ብዕራይ ገዚእ ኢሉ መፅኡ ብዕራይ ገዚእ ኢሉ ምስ መፀ ከዓ ኣብኣ ይረኽበኒ እሞ መርዓ ኣለኒ እሞ ብዕራይ ኣጋዝኣ ንገለ ብለኒ ሓራይ ኢልና ኣብኣ ብዕራይ ንገዝእ ማለት እዩ ሽዑ ኣነ ድሕሪ ክንደይ ናብ ኣስመራ ይመፅእ እሞ ኣብ ኣስመራ ምስ መፃና ኣብ ኣልተሕሪር ዝበሃል እንዳ ሻሂ ሻንሰት ኢልና መስከድና ንኺድ ዶ ንብፃሕዮ ገለ ይብሉ እሞ ኣነ ከዓ ንኺድ ኢለና ኣብኡ ምስ ከድኩ ኣብኡ ኣጋጣሚ ካርታ ክፃወት ፀንሐና ማለት እዩ ካርታ ክፃወት ምፀንሑ ንፃወት ዝብሉ ኣይ ኣንታ ኣነስ ክፃወት ኣይደልኒ ግን ንሓን ንፃወት ዋላ ገለ ኢለ ምስ ተፃወትና ሽዑ ኣብ ኣቆርብተይ ይበልዕ ማለት እዩ በሊዐ ኤለ ለሚደ ናብታ ገዛ ምምልላስ ኣንፅየ ማለት ከምዚ ክንሰምዖ ጽናሕና ጥርጡር ሓዳሩ ራሕርሕዩ ዝጣልዕ ነይሩ ገንዘቡን ንብረቱን ክብላዕ ምጀመረ ድማዩ ነዚ ርኹስ ናይ ስርቂ ተግባር ክፍጽም ክኢሉ ወልፊ ቁማር ግና ብኸመይ ክገዝኦን ክስዕሮን ኪንኡ እውን ሕማቕ ተግባራት ንኽፍጽም ዝደፋፍኦ ነይሩ ቁማር ናይ ቁማር ባህሪ ወይ ወልፊ ቁቁርብ ክሕፀን ከለኹ ይፃወት ነይረ ጠቕላላ በቃ ምስ ኣተኽወስ ካብኡ ዝውፃእ ብጀኮ ዓለም ዘሎ ኮይኑ ኣይተሰማዕን ከምቲ ተብሎ ይኮነም ኩሉ ግዜ ንፅባሒት መፅኻ ይበልዑ ንገለ ማለት እዩ ሕጂ ድሓር ከመይሰ ይብላዕ መወዳእቱ እውን ንዕኡ ከይተረፈ ሃበኒ ገለ እናበልኩ ስታይ ብሎ ማለት እዩ እሱ እውን ይህበኒ ብዙሕ ምስ ሃበኒ ሕጂ ድሓር ካብ መዓልታት ሓንቲ መዓልቲ ጠቕላላ ሰልዲ ዝበሃል ወዲእ ማለት እዩ ጥርጡር ቀሺ ብርሃነ በቲ ፍጡር ወዲ ኣዳም ክሓልፎ ይኽእል እዩ ኢልካ ዘይትግምቶ ሓፂን ዝመከላኸሊኡ መስኮት ብጎነፅ ብምስባር እዩ ናብ ውሽጢ ቤት ፅሕፈት እቲ ቤተ ክርስቲያን ኣትዩ ብዝሒ ዘለዎ ዘይተፀበየ ወርቅን ናቕፋ ዝርከቦ ባጤራ ወፃኢ ሃገራትን ምስ ፀንሖ ሃነፍነፍ በለ ንኩሉ ድማ ጓሕጊሑ ወሰዶ ተሓባበርቱ በዓል መን ነይሮም ፖሊስ ንኸይተሓዝ ዝገብሮ ዝነበረ ሜላኸ እንታይ ይመስል ሓዘን ነይሩ ኣብኡ ክንመፅእ ኢልና ምስ ከድና ኣነ ገለ ሃዊ ኸኒ ተሃዊኸ ወፅየ ኣነ በቃ ሞ ክኸይድ እየ ገለ ኢለ ሓራይ ኢለን ኣብዚ ከንሸሎ እንዳ መድሃኒ ኣለም ቤተክርስትያን እያ ማለት እዩ ኣብኡ ሓንቲ ድንክል ፀናሓኒ ንሳ ከዓ ሰላም ኢለ ሰላም ድሓን ንመን ደልያ ሃገት ለና ንክሰክሰ ትበሃል ላ ደጋ ይብላ ጓል ኣባልና ደጋ ይብላ ንሳ ኣይ ጓል ኣባልኩም ያብ ሰብ ፅናሓ ኢላትኒ ኣይፈጥቋን ሞፍ ትፅናሓ ለና ኣነ ሽዑ ነታ ገዛ ርኢ ኣቢልያ ወፅየ ማለት ሽዑ ብታ ላዕሊ 200 ናቕፋ ገለ ይርኢ እሞ እዚኣስ ሰልለዋ ማለት ኢለ ምሸት ተመሊሰ ሽዑ በታ መንደቕ ፓሎ ዘላታ ዘሊለ ነታ ሓፂን ብሓይሊ ነቕኒቐ ነታ ብኸቻቢ ተገረ እምንገረ ሃሪመ ኣብኣ ኣትየ ምስ ኣተኹ ከም ዘንደልኩኹም ኣብኣ ካርድ ሞባይል ሰሊ ከዓ ከምኡ ቁርብተይ ፀናሓና ሓደ 4-500 ኾና ድሓር ነታ ክስታይ ነታ ካዝና ገለ ይሪኣ ማለት እዩ ድሓር ንዓ እውን ፈቲነያ ኣብያትኒ ድሓር እሞ ሕጂ ደኣ ነዚአን ሒዘ ክወፅእ ገለ ኢለ ስተይ ኣቢለ ማለት ነታ ኣጋጣሚ ሽዑ ነታ ሓንቲ ማዕፆ ክፍት ምስ ኣበልክዋ ኣብኡ ከምዚ ጣዋሉ ገለ ፀናሓኒ ከምዚ ልክዕ ከምቲ ሓደ ገዛ ማለት እዩ ነታ ጣውላ መፍትሕ ብዙሕ መፋትሕ ፀናሕኒ ነታ መፍትሕ ትፈተን እኳ ነታ ካዝና ትፈተን እኳ እታ ካዝና ትኽፈተለያ ምስተኸተት እታ ካዝና ከዓኒ ኣብኡ ኢሮ ዶላር ወርቂ ከዓ ይፀናሐኒ ማለት እዩ ነዚአን ሒዘ ከዓኒ በታ ዳኣ ተኽዋ ወፅየ ኣብ ሆቴል ሓዲረ ማለት ኣብ ሆቴል ሓዲረ ሽዑ ንግሆ ከዓ ኣብ ዕዳጋ ሓመስ ከይደን ኣብ ዕዳጋ ሓመስ ምስ ከድኩ
سلدي شرفي دليل قلي بالمادي كم زي إلك بزات عنا كده نمرت لك أو أخيد كاب دكان كده شرفي لونا أنا أو أخيده نتي بعد دكان تند حسبون بملئن نوعه هبية مال دقول زبال ودي بعد ياسو زبال تلالخو مالتي صحيح زلي نتي نبهو تاني عم نفتح صراحة ولا أخذت صحيح له شو نتي هي الومني أنا خا شريفة بتهزلا واقع غيره يبين كذا انتي خايو قال إلو أي بلنن بثن زهقو أشريفو نعفاي حيزاخ أخميشة نتبع لكم هرؤودا نسلز نمرا نعو خبيلخا ناو خيدة ماتي دحري قرب معالت مالتي مس أبيل زبهال أو أفتانا أمارا نفعلت أبيل كم زغمزي علن نقلولو وركي لنا مجمرتا هرايدا كم زيان ليو فمسال كايلنا نيرو وراء تايمسالي دحرينا خلينا بين ورز بحال ميزان ديلنا بحساب كيدنا مزيني أقاطعم خوينو كاب سرح دفديسه غزا مساتو أبيل زبحال سب مالت دويل لي تليفون غزا أتي مسولكو متسكالو خيلو أي تصنيحين داركا مشي أساتر أي تصنيح خبابي تصنيح خمس رداني متيني ها أبيل تهدي لي خاني دي أنا خاسر دزو دون زنبرم كنزب حتى نمسيلني بينرح يزينا لو أديلو أريني ستلينين ديتا سرحة مالتي أريني تايزي غليليس زين ستليني كنزب نتينانس كم زخويني حراي ميزان الليل ميزان كأقاطعم بجوباش زبرت ناتيني أولك مزينلو سروح يكون جنسو مالتي مزينلو تا جراماريوا واجا حتيتني واجا سيفلتني كندي الله توسق تودل تخيل أي فلت كوان الله الرجاء يتقبل كدولة الكاي حراي بزي أتفعل علينا مالتي خلاء جزي همتيلو أو خلاء جزيون لك كم أجيرو مزينو تقبلني سالك عم تسمع سرقو تبدأ قاعد بمتيم كسالمو قلري مرجيتا دي قشي أنا سون قال لي أبدا مرعوتي يتفلتو حرود غزاتنا تمرعيس بيتو سونعو هوا مسفلتكو كشفو مغانو كبوسي زي ترى المغنيات أمين يبقى بذي زوسركو بزو حسب سلاز حزنة سلاز بخي تناتهم ونعيس وقمت خسوق منا أيكالن بتزقوركو ون أنا دارقا ننفسي يكسع موت تفاتيني زودلكو بدل عبيئيو عبو خينو أني منقستي قدم محرات قبر اللي أنا ولنا تزودلكو بدل تناسيحي تأريمي كمتي قدم زنوركو زي فونكس كاون لعلو خيني كنبر زدل مالتي كثير الأمر أي كسوكن وناتو نبعلو تزينات كمزلايسي مصانع الأمر من نابري كم زي كون تماهيرو أبزو قداي بغليلو كركب زخل أسرات لزينبرا فتسام قبن مركاب أتسقامي منبارو مرمرتي يحبرون عوالات بوليس نفتسامي قبن مركاب كي تحللو نايمتعار موياوي حلافنت هاللوم أبوتا فتسام قبن زدليو مرتعتاتن حبريتاتاتن أبوانو رخيبهم دو استسقر بدهتاتن زقات أمو انقفاتاتن انتاي موسلو نيرام زخونا أسراتون أي ترخبن حجي قدام أي تطرز قبرنايو تي أبا كفليسوس بحال نايت بيت صحفت حلاف مالتي مخنياتوز تسبره نقر كاب زي حالوه من هالبات بهم استفدت أما خيكون زول بترتعري يأتينايو نعم يأتيناو انتي سغايبنا مرمرانا يغصل نيرو بدهريو قال كابتي استسرق نبرت ناي وصابات إيرا أوارو كارد موبايل وين نيرو سلازي كله تي كن قبرز قبعنا مرمرامس فتشنا نابدأ قصنا أمريكنا مالتي أبزفت أمزي مسترطور استحاورو نبرة سرقي زعدوغون زشوتون بات إراوات أهاقرها زشرفو بمولوهم تحت التخوينهم هلو طرطرات قدم حجون حلوف مزقوب قبنا زرلوهم كوينهم نزيزي حقاو تكبار بحق زحتوتهم مهانو نافلوتو ربحان مركاب دايما دايلوميم زفت سمونيرهم نساتهم طرطور مدانا قري بحريات حيزو يقربهم سلزنبرة كمز أومنو إزاروبو عبيت سوت كسالهم مسكال مسراخو أمينة بأبيلين فلتو بأبيل من زي جزئي نحن سنة 4 قد خبابي
فرقو 18 فرقو 14 11 نيرو حلافي مرمرا جبن بوليزوا مأكل ميجر توسف هوني نافات أطمات جبن زسدممن استرقاقن منبارو بمتقاس بوليس نفتصام جبنن تحاورتون أم قيادن نبرد سرقي بإكزيبيت أم حزن عبوس رح كم زكايد بمتقاس ملقطو يم حلالف فتصامي السوي انت دايلكا فرجبنك أختركب كتقل لك بوليس وين مرتعو سل زمركوس أو سل زعمن مرتعي ترخبن تمرمرا أي كسلنا أو تطوعي بلنا بتناي مرمرتن كالنا تكنولوجيز جبرنايو زنبرنا حجز تبلحيتهم كا مرماري أبزق دايزي كبس حقيلو مجرشة زي أقل بيت كريستيان كش برهاني نص مخانو أتم قدمي وخجز أولود صنحو أقدمهم سلسلة تحزو نسخ السحاب كيلو إكزيبيت كأل على خلط خيلهم قلنا 35 سنة بيلو تتحيزو بجبوت قصو مخان الرقاقيسو كلمة حبار نايتي بيت صحفت كم زينو بروين الرقاقيسنا كل شاب دي أبتي مرمرة أدكاميو مس تقالعتو ميجرش عاوت مس مسحخاخا توصيتو نو بوليس عرفتيو نهزبخا قصانتي دهب إذا سرح زي صعرنا بوليس متحببار ناي حزبي تحويسوه وابتوصيتو نخلنا قصانتي نهزب قصانتي نو بوليس كا هذا عرفتي تسرح كا عويتو تسريحو أمور داتا قوموس بيت كريستيان فرانشيسكو أبا كفليسوس جبر سلاسي بوليس فتسام سرقين مقيازة كايرو تعري مسكانو بمغلات سرقي بهيمانوت وجوز بحق دما زحتت جبنا وتكبار مخانو يردو كم زيلو لازم ندامو بوليس ترا عندنا قتين مسكانين قالتنا يحقق كل رزنتهم كل جباب أتحزقهم سبعة وخبري بزلوا جيرهم مسعبهم من كل نجارات زمنا عادو يوم زمنا إيش ده كان هذا مسل زلوا أبنات نايتهم عبيتي خم أخرجوا وإذا حاجة ما يحق كم زبالة صفوفن عتبا أتحزنا جبنات كم زلوا أرينا بجبري بهلا إزاي هذا كورات عزبتي مدبات هزم بوليسن أبهد مونا تيفي مدباتنا زوم كتكاتلوهم تسأنحكم يمنيروم أم مدبنا نزلوكم رئيتو أبوتا كومنت بمتحف حسابكم كتقلتو بملواو مدبنا أبزازي منادنا أزمت بخالف اللي زبالة تحسو كسام نراخب أبزاز زلنايو سلام كنا عنتر قبل نوحسن الدحنات نخاتيا حمرت مسر عيتب نيبل وكي شللت